السلام علیکم، میں ہاں سعید خان، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل مٹھو ٹی وی۔ تے دوستو، ایں ٹائم میں کھوتا ریڑھی تے سامان لݙا ہوئے تے اے سارے بھرا دریا والے پاسے سامان چا تے آندے پئن تے تساں ساݙے نال رہسو تے اساݙی ویڈیو پوری ݙیکھسو تے ساݙے چینل کوں، ساݙی ویڈیو پوری ݙیکھسو، ساݙی حوصلہ افزائی کریسو۔ تے ہݨ تساں ساݙے نال نال رہسو تے اساں تہاکوں اے ݙکھیندے پئے بھئی کتنی مشکل نال اے کھوتا ریڑھی کڈھیندے پئن جو کتنے مشکل ہن۔ ݙیہدے پئے اسیں بڑی اوکھی، بڑی مشکل نال اے سامان گھن تے آندے پئن تے بڑا ہی مشکل نال۔ اتھ کر کرو۔ سائیں پچھاں ٹھیک کھڑا ہے ابو، توں وی کملا بندہ ہے۔ بھئی تو تک کے آ دے توں کھڑا دے۔ بھڄو، بھڄو، بھڄو۔ اتنی دیر ریڑھی نکل ڳئی ہوندی، اتنی دیر موٹر سائیکل کھڑے ہوندے۔ اے دوستو، پھسے پئن، ہݨ ݙیکھو کیویں دھکا لا تے کڈھیندن کھوتا ریڑھی۔ اے ساݙا دوست اللہ ݙتا ہے۔ ذری سی کپڑا تلے رکھیسو سائیں، ویڈیو بݨدی پئی ہے۔ کپڑا تلے کریسو ببلیاں ٻچے۔ اے سائیں ہݨ کھوتا ریڑھی کوں دھکا لیندے پئن تے ݙیکھو کیویں نکلدا ہے۔ ٻیا ملیر۔ چلو، ہݨ موٹر سائیکل تے نہ چڑھائے۔ لا ݙو، لا ݙو، زور لا ݙو۔ اے گھوٹ آ ڳیا، ایندی شادی ہے ہݨ ݙیکھو چار پنج ݙینہاں تک۔ چلو، ڳئی، ڳئی۔ دوستو، ایں ٹائم کھوتا ریڑھی نکل ڳئی ہے تے ہݨ ویندا وی ہے۔ تے باقی پچھوں مال آندا پئے، او موٹر سائیکل پھسائی کھڑے۔ چاچا، ہک وار پچھوں آسرا تاں کریں چا۔ آکھے ݙوݙو نال نال ونڄ ول، خیر دا پاگل چھوہر۔ کیا حال ہے؟ اوئے نکا، ذری کوئی دھکا لوا جا، او کھݙے اچ ونڄ سٹا سی۔ جیڑھی ڳالھ توں میں ݙردا ہاں، اوہو کم کیتا سی۔ ٹھیک۔ اتھوں تک آکھے ݙوجھی ݙو بندہ آندا پئے، اتھوں ماݨ ماݨ نال ونڄݨا ہئی۔ کہانی کھݙا اتھوں نال نال ونڄیا پیا۔ ہݨ موٹر سائیکل پھسائی کھڑا سی، ݙیکھو کیویں نکلدا ہے۔